گدان ٹی وی چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش بات۔ وہدے کہ ما بلوچستان ءِ اخباراں چاراں، وہدے کہ ما بلوچستان ءِ اسمبلی ءِ تہ ءَ اوشتاتگیں ہما مردمانی گپاں گوش داراں، وہدے کہ ما بلوچستان ءِ سیاسی لیڈرانی ہما ویژن ءَ چاراں، گڑا آ ہم مدام ہمے یکیں گپ ءَ کناں کہ بلوچستان ءِ تہا باز ترقی بوگ ءَ ایں، بلوچستان ءِ تہا سی پیک ءِ وڑیں مثال دئیگ بیت ایں، یا کہ بلوچستان ءِ تہا ہر کجام منسٹر کیت ایں، یا کہ بازیں این جی اوزاں کار کرتہ ءُ کنگ ءَ آیاں، یا کہ سول سوسائٹی آں، ہر کجام ہری ہمے گپ ءَ کناں کہ بلوچستان ءِ تہا روڈ، بلڈنگ، پہل اور ایدگہ انفراسٹرکچر ءِ حوالہ چہ بازیں کار بوتہ، بلے ترقی آیا گوں بغیر ویژن ءَ بوت کرت کن؟ ہما کار کہ دنیا ءِ دیما گندگ بیت، ہمارا ترقی گوشاں۔ بلے تنیگی سی تک پیسر کہ ما بازیں مراگش کرتہ کہ تنیگی سی بلوچ آپ ءَ چہ زبہر ایں۔ ہمے بلوچستان ءِ تہا اسپتالانی تہا ہما فرسٹ ایڈ نیستاں۔ یک کسانیں بیماری ءِ ہاترا پنجگور تا کوئٹہ سفر کن، کوئٹہ چہ بگر تا کہ گوادر ءَ، گوادر ءَ چہ بگر تا کراچی ءَ، کراچی ءَ بگر تا کہ ژوب ءَ، بلوچستان ءِ درائیں شہر راہ دگانی سرا کہ تو روئے، اے 12، 14 گھنٹہ ءِ سفراں، اے راہانی سرا یک واش رومے جوڑ کنگ نہ بیت ایں۔ یک جنی آدمے ءِ ہاترا کہ آئی روڈانی سرا سفر کنگ ءَ ایں، آ تہنا سفر کنگ ءَ ایں، گڑا آئی ءَ را اے بیسک نیڈ کہ تنیگی سی ایشانی ذہن ءَ کہ جوڑ نہ بوتگاں، آیا ایشاں ما ترقی گوشت کرت کناں؟ گڑا اے مسئلہ کہ یک انسانی بنیادی نیڈے، یک ضرورتے، گڑا آ انسان یک زالبولے ءِ نفسیات ءِ سرا، آئی جسم ءِ سرا، آئی حیالاتانی سرا، یکے صحت ءِ سرا چنچو منفی اثر دور دات کرت کن۔ ہمیشی سرا مئے بانکیں گوہار بانک کلثوم بلوچ ءَ یک عدالت ءِ تہا یک آئینی درخواستے جمع کرتا کہ زالبولانی ہاترا سی پیک روڈ ءِ سرا یا کہ ایدگہ شاہراہ دگانی سرا یا کہ ہوٹلانی تہا اے بنیادی ضرورت آسراتی کہ نیستاں، ایشی سائیڈ افیکٹ بلوچ مخلوق ءِ سرا یا کہ بلوچ زالبول ءِ سرا یا کہ عام زالبول ءِ سرا چنچو منفی اثر دور دئیگا ایں، آئی ہیلتھ ءِ سرا چون اثر کپیت ایں، یا کہ مرچی باندا ہمے جنجال ءَ چنچو مئے مخلوقات فیس کنگا انت۔ دومی نیمگا ما چاراں کہ اسمبلی ءِ تہا ہر وہداں جہاز ءِ حوالہ ءَ گپ کنگ بوگا ایں کہ پنجگور ءَ، تربت ءَ، گوادر ءَ جہاز نیستاں۔ اور جہاز ءِ سرا چنچو مردم سفر کنت ایں۔ جہاز ءِ سرا تو بگندے اگاں 3% سفر کن، گڑا دگہ 97% ہمے بسانی سرا سفر کنگا ایں۔ گڑا ہمے بسانی سرا سفر کنوکیں مردمانی ہما بنیادی ضرورت کہ یک انسانی نیڈے، آئی سرا توجہ پرچہ دئیگ نہ بوگا ایں؟ گڑا پرچہ اے حوالہ ءِ سرا چہ گپ نہ بوگا ایں؟ آیا آیانی کرا ہمے ویژن نیست ایں یا آ ایشرا یک پریارٹی دئیگ نہ لوٹاں یا ہما کارا را بلاہ بلاہیں بلڈنگے کناں کہ آئی نام و شہرت و آئی کریڈٹ ءَ گندگ باں، بلے ترقی ہر وہداں چہ بنیاد ءَ چہ شروع بیت ایں۔ گڑا مرچی مئے ہمے گپ ءِ سرا کہ ہمے آئینی درخواست کہ آئی جمع کرتا عدالت ءَ، گڑا آ چنچو دیمروی کرتا یا کہ عدالت ءَ آیاں چونیں پیشرفت کرتا۔ گڑا مروچی کہ مئے پوڈکاسٹ ہمے حوالے ءَ کہ جنینانی نفسیاتی حوالے ءَ، جنینانی سفر ءِ دوران ءَ یا کہ آ مردینان و جنینانی ایش سہولت نہ بوگ ءَ چہ مردین اور جنینانا چے وڑ چے وڑ جنجال دیما آیگ ءَ ایں، گڑا ایشی سرا عدالت ءَ، اسمبلی ءَ یا کہ ہما واکداریں ادارہاں چنچو پیشرفت زرتا اور چنچو کار کنگا اور لس مہلوک ءِ رول ادا چی بنت ایں۔ گڑا دلگوش کناں گوں بانک کلثوم بلوچ ءَ مروچی کہ مئے پوڈکاسٹ ءَ۔ دروت ءُ درہبات بانک، درستاں ساری ما ترا منت ءَ گراں کہ تو مارا وہد دات، شرف دات، باز دیر ءَ پاد تو مرچی آتک مئے گدان ءَ مارا جوائن کو۔ اور چونا ایش کہ پیسر تی ما بازیں مراگش کرتگاں، بلے اکثر مئے مردمانی چاروکانی گوشگ ایں کہ ما کدی کدی چاراں گڑا ما بزاناں کہ آ مردم کئے ایں، ما کئے را گوش دارگ ءَ آیاں یا کئے گپ کنگ ءَ ایں۔ تو درستاں پیسر تو کم باز وتی جند ءِ بابت ءَ وت وتی زبان ءَ مئے چاروکاں گوشے۔ منت وار، سجن چہ ساری واجہ تئی منت وار کہ تو مارا گوانک جتا وتی پروگرام ءِ تہا۔ بقول تئی باز وعدہ چہ جان۔ منی نام کلثوم ایں، کلثوم بلوچ منی نام ایں، منی تعلق پسنی ءَ چہ۔ او من جنی آدم ءِ جینڈر ءِ سرا منی کار ایں۔ یہ چونا زالبولانی حوالے ءَ، یک جنینانی حوالے ءَ باز گپ بلوچستان ءِ تہا جتا جتا ٹاپکاں، جتا جتا سرحال، بلے مرچی کہ ما گوں ترا جنجال کرتا آورتا، خاص یک موضوع ہمے کہ پٹیشن کہ شما دائر کرتا قانونی، تو اے حوالے سرا کمو اے باز یک نوکیں چیزے، اے رنگ کار نہ بوتا اور مردمان اے بابت علم ہون نیست ایں اور سرپدی ہون نیست ایں۔ تو اے اولی کار منی خیال ءَ من اشکتا بین کسے کرتا پیسرا، بلے منی چماں اے اولی ایں کہ شما مردمان ہم بارے ءَ تنسی خاصیں سرپدی نے اور نہ کہ دگہ پولیٹیکل مردماں اے گپاں حوالہ جتا، نہ کہ دگہ اسمبلیانی تہ اے گپ بوتگاں۔ نوں ہمے تو درستیں ساری شما وتی ہمے آئینی پٹیشن کہ شما دائر کرتا ہے کہ شما جمع کرتا ہمے قانونی درخواست، گڑا ایشی حوالے ءَ کمو گپ کن اور شما ضرورت پرچہ محسوس کو؟ انچو کہ تو گو کہ یک ما درخواست، آئینی درخواست جمع کتا، کانسٹیٹیوشنل پٹیشن ءِ، اے کانسٹیٹیوشنل پٹیشن انڈر آرٹیکل کی 199 ءِ تہا کیت کہ آئین ءِ تہا پاکستان ءِ، کہ ایشی ءِ تہا مئے کہ درخواست ایشی سینٹر تو گوشت کنے کہ پبلک انٹرسٹ اِنت کہ ما جمع کتا 28 نومبر ءَ بلوچستان ہائی کورٹ ءِ تہا۔ او آئی ءِ کہ تو گوشے کہ فوکس، توجہ آ تئی فنڈامنٹل رائٹ اِنت۔ آئی ءِ استیں تو گوشے آئی ءِ سرا ما زور دیگیں آ فنڈامنٹل رائٹ اِنت اور دومی تئی استیں پبلک ویل بینگ اِنت۔ تو آئی ءِ تہا کہ تو دیما انگا تو روئے کہ ما بلوچستان ءِ کانٹیکسٹ ءَ و پٹیشن ءِ کانٹیکسٹ ءَ تو گوشت کنے وتی گراؤنڈ ءِ حساب ءَ ما سے چیز ءَ انو چارگیں ایشی تہا۔ اولی تئی پبلک ہیلتھ اِنت، دومی تئی استیں سینیٹیشن اِنت، سیمی منی کہ ما وتی الفاظ ءَ گوشت کناں کہ ہما کہ تئی مسافر آئیں ہائی ویز و بلوچستان ءِ تہا سفر کناں، آئینی ڈگنیٹی، آئینی عزت اِنت۔ تو اے مئے اوور آل سینٹر اِنت، اے کانسٹیٹیوشنل پٹیشن اِنت۔ منی گوما اور دگہ دو مئے کو پٹیشنر ایشی تہا ہم ہمگرنچ اَنت و ایکسپرٹ اَنت، سینئر اَنت۔ یکی تو تئی ڈاکٹر قرۃ العین بختیاری اِنت کہ آئی ءِ کل زند ہمیشی سرا، سینیٹیشن ءِ سرا آئی ءَ کار کتا۔ دومی استیں مس فوزیہ شاہین اِنت کہ آ استیں اسٹیٹس آف وومن کمیشن بلوچستان آئی ءِ کار اِنت۔ او مئے کہ لائر ایں، وکیل ایں کہ ہما مارا لیگلی چیزانی سرا ایجوکیٹ کتگی، قانونی زبان، پروٹوکولز، چی وڑا برگی ایں، چی ترا ایکسپیکٹیشنز آں، اوور آل تئی لیگلی تو گوشے کہ تئی زبان ایں، آئی ءِ تہا مارا کمک کتا جام ساکا دشتی صاحب ءَ، مارا سجی چیز و مارا پریزنٹ بھی بلوچستان ہائی کورٹ ءِ تہا جام ساکا دشتی صاحب کنیں۔ او اے مئے کسانیں ٹیم ایں۔ او مئے کہ ہمے ریسپونڈنٹس آں، ہما ادارہ چی ما مخاطب ایں، اوبویسلی یکی تو تئی گورنمنٹ آف بلوچستان ایں کہ آ مئے ریسپونڈنٹ ایں، آئی ءَ چی ما ایکسپیکٹ کنگ ایں کہ آ مارا کم و باز ہیلپ بکن، جواب بدی، ریپلائی مارا بداں کہ چیا سینیٹیشن فیسلٹی جو بیسک نیڈ ایں، یک کمپوننٹ ایں، فنڈامنٹل رائٹ ایں، ہر کسی واسطہ۔ و ادا مئے فوکس ایں خاص کر جنی آدم، جنک، گونڈو و مزنی کہ عمری جنی آدم ایمرجنسی بنیاد ءَ کہ سفر کنن تی آئینی سر ایں۔ تو یکی مئے گورنمنٹ آف بلوچستان ایں ریسپونڈنٹ، دومی مئے استی نیشنل ہائی وے اتھارٹی ایں ریسپونڈنٹ، سیمی مئے استی سیکرٹری پلاننگ ڈیولپمنٹ ڈپارٹمنٹ بلوچستان ایں، چارمی secretary communication and works department Balochistan ایں۔ اے چاریں مئے استی ریسپونڈنٹس آں کہ اے مارا ریپلائی، مارا ریسپونڈ جمع بکناں مئے کانسٹیٹیوشنل پٹیشن۔ تو اے یک بنیادی آئی ءِ کور ایں۔ دیما کہ مئے رویں کہ چیا مارا ضرورت پیش اتکا کہ ما بلوچستان ہائی کورٹ ءَ سر بوتگیں۔ بلے ما ادا ہوں یک چمشانکی یا تو گوشے کہ دئیگ لوٹاں کہ یا تو گوشے کہ انفارمیشن دئیگ لوٹاں کہ سندھ ءِ تہا اے وڑی پٹیشن اتکا، او آئینی باز جوانی ججمنٹ اتکا۔ او سندھ ءِ تہا اگاں تو انٹیریئر نیمگا تو ایون حیدرآباد ءَ ادا چی دیما تو روے، ترا جاگہ نہ جاگہ ءَ واش روم ءِ دست کپیت جنی آدمانی واسطہ۔ اگاں چوشیں الگیں جاگہ ترا نہ رسی، بلے ہما کہ پرائیویٹ ہوٹلز ہستاں، اودا ترا ضرور دست کپیت۔ تو سندھ ءِ تہا اے وڑیں ججمنٹ بھی اتکا، اے وڑیں چیز کورٹاں ہوں شتا، اوشی سرا کم و باز کار بوگ۔ ہمے وڑا پنجاب ءِ تہا بھی ترا فیسلٹیز رسیت۔ بلے بلوچستان ءَ تو انوگیں کہ 21st century ءِ، ٹیکنالوجی ءِ دور ءِ، کہ ادا سیفٹی یک بلائیں ایشو ءِ جنی آدم ءِ۔ او انگا تک مارا ما چو جانورانی وڑا چے کنگا، ٹریٹ کنگا، ایون پرائیویٹ ہوٹل ءَ روے، اودا ورگ ترا رسی، بلے پسلی نہ رسی۔ ترا واش روم۔ تو اے مئے بیسک کنسرن ءَ۔ تو ایشی تہا مئے اولی پوائنٹ کہ ما ریز کتا، آ ما لوٹیں کہ ایڈوانسنگ یا توجہ دیگ بہ بیت فنڈامنٹل رائٹ ءِ اور ویل بینگ ءِ۔ دومی ایشیں کہ اے یک حقیقتے بھی او یک فیکٹے بھی کہ بلوچستان پاکستان ءِ مستریں صوبہ ءِ زمینی لحاظ ءَ تو چاری ءِ۔ او ہمے حساب ءَ کہ اے ہائی ویز آں، آ ہوں دراجیں ہائی ویز آں، آتی مکران کوسٹل ہائی وے بہ بی، آتی کوئٹہ کراچی ہائی وے بہ بی، بیسیمہ خضدار ہائی وے بہ بی، او تی کوئٹہ تفتان ہائی وے بہ بی، بلائیں تی ہائی ویز آں، کہ اے کاروبار کوریڈور ءَ گوں مخلوق بھی ادا باز سفر کنتی، امروچی حسابا۔ و بنیادی چیزانی واسطہ سفر کناں۔ چونکہ ما ساریا گوشت کہ ایمرجنسی بھی ہیلتھ حسابا، ڈاکٹری پیش دارگا، شری فیسلٹی واسطہ کہ شمن دیمترا شتر ایگزامپل ہوں شیئر کنی۔ تو اے حسابا مردم روتی، مارکیٹی حسابا، ضرورت حسابا سفر کنتی۔ جنے کسے سفر کنا وانگے واسطہ وتی میتگا چہ دگہ شہری نیمگا رواں، یونیورسٹی کالجی واسطہ۔ تو اے ضرورت بنیادا مخلوق سفر کنتی۔ بلے تو گندے کہ ترا چہ واش رومی دست نہ کپیت۔ ہمے وڑا ما ادا یک، ترا ما کمو ہائی ویز ءَ براں، چمشانکی ترا دیائیناں۔ وہدے تو کوئٹہ چہ تربت ءَ سفر کنگا ئے، اگر ترا گاڑی ءَ گونی، اگر تو بس ءَ سفر کنگا ئے، ترا قلات، ترا مستونگ، ادا ترا ہچ جاگہ واش روم دست نہ کپیت۔ اگر چشیں حالات کہ روڈ بنداں، دو دو روچا تو روڈ ءِ سرا ئے، تو ہمے بس ءُ گاڑی توکا کریاب ئے، بلے ترا واش رومے نہ رسیت۔ داکہ نہ تو سوراب ءَ سر بئے۔ سوراب ءَ بھی یک پرائیویٹ ہوٹلے ہستیں، مسیتے ہستے، بلے مسیت ءَ جنی آدم الاؤڈ نہ آں، مسیت ءَ نیلا جنی آدم ءَ۔ یک سوراب ءِ ہوٹلے، اودا کہ تو روئے، واش روم انچو کونے آئیں کہ آ تہار و لنج، اودا یک بتی، یک بلبے نیست۔ پسیلانی، ہمے تو گوشے کہ کڑی یے نیستاں، پسیل دروازہ پسیل۔ نوں ترا یک مردمے درکارے کہ آ واش روم دروازگ ءَ بداری۔ کدی کدی آپ نیستاں۔ تو اے سوراب ءِ ہوٹلے۔ ادا چہ تو دیما بروئے، ناگیں، بیسیمائیں، پنجگوریں، ادا ترا چوشیں واش رومے دست نہ کپی۔ مرچاں نہ پنجگور ءَ یک دو ہوٹل اتکا، بلے پدا بھی ہما حسابا نیاں کہ یک جنی آدمی پہ، تو گوشے کہ بغیر یک سوچے، سیفٹی، انزائٹی، شیم و اے وڑی چیزے بغیر برو آ واش روم استعمال بکن۔ داکہ نہ تو تربت ءَ سر بہ بئے۔ تربت ءِ جند یک ہیڈ کوارٹرے، ڈسٹرکٹ ءِ بلائیں شہرے داری، بلے اودا بھی ترا چوشیں واش رومے دست نہ کپیت۔ ہمے کہ سوری، تئی گپ کمو کاٹ کناں، ما وت سفر کرتہ پنجگور تے کراچی، کوئٹہ یا پنجگور تے کراچی، نیم کمو روڈ شر انت، بلکن چکہ 8 گھنٹہ، 7 گھنٹہ، بلے آ دوران 12 گھنٹہ، 14 گھنٹہ پنجگور تنو تو اشتہ، بسا کہ یک سفر کنگا ہیں، وتی گاڑی گون گون، چلو ٹھیک ہے، کوہ یا بنا سائیڈ یا اندیم یا داری ایشا، بلے پدا 8 گھنٹہ، 10 گھنٹہ مسلسل سفر تہا روچا کہ درکاں، گڈا بسے تہا 40 ءَ چہ گیش مردم مردیناں، آیانی واسطہ بھی مسئلہ نیستن۔ اے دوران زالبول واسطہ یک نفسیاتی یک بلاہیں جنجالے کہ اے من اے نیمگا آیگ لوٹاں کہ سینیٹیشن دوئینانی مسئلہ ہے، مردیں آدمے بھی مسئلہ ہے، جنی آدمے بھی مسئلہ ہے۔ بلے کہ ہمے وڑ قدرت ءَ یک توشی نیچری مردیں آدمے جوڑ کتا، طبیعت آزاد طبیعت ہے۔ آئی تہا تو کلچرلی و سوشلی تو گر و چیل نہ گندے۔ جنی آدمے گوما اے وڑی بازیں معاملات ہستاں کہ جنی آدمے بایولوجیکل نیڈ آں، آئی مائی حسابا ضرورت آں، آئی نیچر اے وڑ نہیں، ہمے وڑ کہ مردیں آدمے گی۔ آئی گوما تو سوشلی و کلچرلی اے وڑیں گر و چیل، بازیں چیز ہستاں کہ آ واش روم ءِ پسیل ءِ بارہ جست کنگا کنڈکٹر و بسارا آ شیم فیل کن، من شیم، آ چیزا نہ سوچی۔ و اے وڑی بازیں جنک و جنی آدم ہستاں پوری راہ ءَ آپ نہ وراں کہ مارا ضرورت مہ بی۔ تو اے یک بھی چیزے ہستی، ما ادا بھی چارہ کپی و ما لوٹی کہ کل واسطہ بہ بی۔ بلے جنی آدم زیادہ ولنریبل ہیں، غیر محفوظ ہیں، تو بایدیں کہ ادا ما بازی چیزاں سر گپ کنیں، عزت، غیرت، ثقافت، پدے اودا تو گندے کہ وڑے واش رومی جنی آدم نیستیں کہ آئی ڈگنیٹی کمپرومائز ہیں، آئی سیفٹی کمپرومائز ہیں۔ گڑا ادا بازیں چیز پدا دیما کایاں کہ وہدے کہ تو سوشلی ایشی سرا چارے، منی ہیال ءَ اے یک سوشل انجسٹس ہے اور یک پولیٹیکل مسئلہ ہے، پولیٹیکل ایشو کہ ادا ڈگنیٹی کہتے ہیں، ادا ریسپانسبلٹی کہتے ہیں، ادا تو گندے ایکوالٹی کہتے ہیں، ادا بازیں بڑی چیز کایاں تو پولیٹیکل ایشوز ہیں۔ تو اے مسئلہ پولیٹیکلی اور اے سوشل انجسٹس ہے، اگاں اے فیسلٹی نیستا۔ تو ما تربت ءِ گپ ءَ ات کہ تربت یک ڈسٹرکٹ ءِ ہیڈ کوارٹر ہے۔ تربت ءِ تہا اگاں پیریفری سائیڈ ءِ جاگہ چہ جنی آدمی سفر کنگ ءَ، انچو کہ سامی ءَ چہ، انچو کہ جسک ءَ چہ، انچو کہ شہید تمپ ءَ چہ، تربت ءَ کہتی بس ءِ زورگ ءَ پہ کراچی ءَ ڈاکٹر ءَ پیش دارگ ءَ دگہ ضرورت ءِ حساب ءَ۔ تو آ صبح سرا در کیت تربت ءَ، ہمدا روڈ ءِ سرا نشتہ، داکنہ بس کیت، بس لیٹ یا دگہ مسئلہ ہے، تو ہمودا نشتہ داکنہ بس ءَ سوار بیت تو دیم کراچی ءَ۔ تو اے دوران ادا چوشیں چیزے نہ رسی کہ آ برو ریسٹ بکن، ریسٹ روم تو گوشے، کسانیں یک چار دیواری چیزے جوڑ کنے، واش رومے جوڑ کنے، بلے اے چیز ترا دست نہ کپی۔ پدا کہ تو تربت ءَ چہ گوادر ءِ نیمگ ءَ روئے، اورماڑے ءَ ترا یک ہوٹلے رسی، آ ہوٹل برزیں، آ پسی جلاں، دیما دریائے۔ مردی آدمانی واسطہ دو واش روم آوردیں، باقی پچی جاگہ ءَ۔ جنی آدمانی واش روم ءِ اے حالات کہ چھتے نی، پدا کسانیں واش روم ءَ کہ برزیں مردمے بوشتی آ ڈنا گندگ ءَ، ڈن آئی ءَ را مردم گندگ ءَ۔ ہمے وڑا دروازگ چی نیستیں کہ کڑی پر نیستیں، آپ نیستیں، تو برو ساری آپ ءَ بزور، پدا بیا پسیلہ استعمال کا۔ اگاں تو اکیلا سفر کنگا ئے تو مردمے ءَ ریکویسٹ کنے کہ بیا دروازگ ءَ بدار۔ تو اے مئے استیں پریورٹی آں، اے بیسکیں نیسیسٹی، ضرورت ءِ حساب ءَ۔ داکہ نہ تو گوادر زیرو پوائنٹ ءَ سر بہ بے، اودا کہ چیک پوسٹ ءَ، اودا ترا دو واش روم جوڑ کتگ ءَ، بلے آئی ءِ توکا کچرا جمع ءَ، انسان استعمال ءِ واسطہ نہیں۔ تو اگاں چیکنگ و اے چیزا باز ٹیم لگگا ایں، گڑا ترا کنڈکٹر و بس والا گوشاں کہ باجی میدان پچی، تو ہمکا دور شت کنے برو۔ تو اے 21st century من ترا گوشاں کہ ادا تو باز چیز تی ہستی آن ٹیبل کہ تو ڈیولپمنٹ ءِ سرا گپ کنگا ئے، تو وومن امپاورمنٹ ءِ سرا گپ کنگا ئے، تو انکلوژن ءِ سرا گپ کنگا ئے، تو بازیں چیزاں کہ تو انو ادا چارگا ئے، تو گپ کنگا ئے۔ بلے اودا تو چارے کہ وڑی بیسک چیزی گارے، کہ بوت کن کہ ما اے سوچ کتا کہ روڈانی سرا مردم سفر نہ کن، یا مردمانی نیڈ نہ آں، یا مردمانی ضرورت نہ آں، چیا کہ اے یک بلائیں پاپولیشن ہے کہ روڈانی سرا سفر نہ، انی کہ ایش کہ کوریڈور کہ بوگ ءَ سی پیک ءِ ساری ہوش کہ مئے زمانگ ءَ چوشیں چیز نیست، من تاں چوش گوشت کہ سڑک کچا بوتگ، روڈ کچا، نوں 12 گھنٹہ بس پروشی، بس پرشتہ 4 گھنٹہ، نوں یک سامانے گرگے واسطہ پتکا بس پرشتہ پنجگور شتہ آرتگے، زالبول بھی ہمدا نشتگاں گوں دازے بونا، کوہے بونا، روچ ءِ سرا۔ اور باقی ای و انسانی بنیادی نیڈ ہے نا، چوش کہ تو گوشگے کہ واش روم پدا انچوش کہ جنین ءِ واسطہ انچو مسئلہ ہے، مردین ءِ واسطہ انچو مسئلہ نہ، یک بقول تئی کہ جنین و بسر داشت کرت ہم نہ کن کہ ما مطلب واش روم یوز کنگ یا جست کرت ہم نہ کنتے۔ گڑا اے انو کہ ایش کہ انٹرنیشنل کوریڈور گوشاں یا کہ سی پیک گوشاں، انچکیں بلاہیں پروجیکٹ کہ جوڑ بوتا، گڑا ہمیں درمیان کہ ہوٹل اے چیز بوتگاں، ایشانی تہ نیست چوشیں انگتاں تک؟ تننگا چوشیں چیز مان ایک روڈے سرا۔ ما ہمیں چیزا ریسپونڈنٹ مئے ہستاں کہ آ مارا بگوشاں کہ اگا ہستے تو کجا ہستے، کجا جوڑ بوتگاں اے واش روم۔ چیا کہ اے روڈانی سرا ما ادا کار کنگو، کدی ما کزدارا سفر کنگو، کدی گوادرا سفر کنگو، کدی تربتا سفر کنگو، منی دستا چوشیں واش رومے یا چوشیں فیسلٹی نہ کپتا تننگا تک۔ او گوادر ءِ تہا بھی بازیں، کم روچ ساری مئے لہتے جرنلسٹ است اتاں، ما ڈسکس کنگا اتیں اے چیزا۔ تو گوشگاں کہ ما نشتگیں اے سوچ جنگا کہ جنی آدم چے کہ بلوچستان ءِ تہا جنی آدمے اگاں کسے تنگ ایں فائنینشلی تو آ وتی لوگ ءِ توکا کسانیں دکانے پچ کن، چپس ایر کن، بسکٹ ایر کن، یا دالے جوڑ کن، چینی نانے جوڑ کن، چیزے نہ چیزے کنگ ءَ ایں۔ اے جنی آدم گوشی کہ کدی دوریں جگہ ءَ چی، پیریفریز ءَ چی کایاں گوادر ءِ تہا سامان ءِ زورگا، اے صبح ءِ سرا کایاں، اے داکنا وتی سامان ءَ زورا، داکنا شام ءَ یا بیگاہ ءَ واپس وتی لوگ ءَ رواں۔ اے دوران پسیل ءِ سسٹم ءِ جنی آدمانی واسطہ نیست، پسیل ءِ جگہ ترا دست نہ کپت۔ ساری ءَ اے بوتا کہ جنی آدمی ءَ شتا کسی لوگ ءِ ٹکتا کہ مارا پسیل استعمال کنگی۔ نوں چیز بدل بوتگا، نوں دزی و ڈونگی و بازی چیز اتکا کہ مردم کسی سر بھروسہ نہ کا، کسی لوگ ءِ توکا نیست۔ تو اے بھی یک چیلنجے ما گندگا ایں کہ جنی آدمانی واسطہ۔ تو ما ادا چشیں واش رومے نہیں، تو ریزورٹ اور اے وڑی چیز کہ آ عوام و پبلک کہ ہما آئی واسطہ نہ آں، تو بوت کا اودا ہستے کہ ہمدا ما سفر کنگا ایں، ہمدا یک غریبی فیملی سفر کنگا ایں یا یوکا یک جنکے سفر کنگا ایں، آئی واسطہ ترا دست نہ کپی۔ اے تی اوور آل۔ شمئے ہمے قانونی درخواست کہ شما داتا، اے جسٹ ہمے یکیں چیز است نہ، چونکہ پیسرا تو گوشت کہ بازیں چیزاں کہ ہیلتھ ءِ حوالے ءَ کہ ایشی، یعنی شمئے ہمے کہ قانونی پٹیشن کہ شما دائر کرتا ہے کہ جمع کرتا، اے جسٹ ہمے پبلک اسپیس آنی سر ءَ زالبولانی ہمے واش روم و صفائی ءِ حوالے ءَ اے گپاں شما جتا کہ چنچو متاثر بوگ ءَ آں؟ جی، ای ما وتی یک نمبرے داتا، او ما وائلیشن کجام کجام آرٹیکل ہے، چون چون وائلیشن ہے، فیملی ہے، تئی استیں سیکیور ویل بینگ ہے، تئی فریڈم آف موومنٹ ہے۔ بچار ادا ای چیز من ساریا بھی گوئی پولیٹیکل یک ایشو ہے، چیا کہ ادا تئی ریسپانسبلٹی کہتے ہیں، تئی ادارے یعنی تئی اتھارٹیز آنی۔ نوں ادا اے بوت نہ کہ سینیٹیشن ءَ کلی ما ضرورت ءِ چیز ءَ چارگ ءَ ایں۔ اے تئی یک وائلیشن، اے تئی یک کمپوننٹ، اے تئی فنڈامنٹل رائٹ ءِ، آئی ءِ وائلیشن۔ تو اے یک بلائیں اسٹرکچرل چیزانی توکا جو گیپ آں، آئینی سرا بھی گپ کنگ ءَ۔ ڈیولپمنٹ ءِ توکا تئی روڈ مینشن آں، بلے روڈ ءِ تہا کہ ہمے مخلوق سفر کا، آئی واسطہ بیسک فیسلٹی مینشن نہ انت۔ نوں ادا اے نہ انت کہ کلی یک پسیلے بوگ ءَ چہ مسئلہ حل بی۔ پسیلہ است، کلی انفراسٹرکچر ءِ گپ نہ انت۔ اٹس اوور آل تئی یک تئی ایکسس ءِ گپ انت، تئی، you know, ڈگنیٹی ءِ گپ انت، تئی سیفٹی، تئی ہیلتھ انت۔ نوں ہیلتھ ءِ ادا، انچو کہ من ایشی سرا گراؤنڈ جوڑ کنگا اتوں، من مختلف مردماں گوں ملگا اتوں، بعضی مردماں گوں نشتگ اتوں، گپ کنگا اتوں، رابطہ کنگا اتوں۔ تو ادا بعضی وڑی بیماری بھی پیدا کی جنی آدم، چیا کہ من ساریا بھی چیز مینشن کو کہ جنی آدم نیچر الگ ہے، واش روم استعمال کنگے، مردین الگ ہے، تو آ اینا زیادہ چے کنتے، تو گوشے کہ افیکٹ کن گیشتر۔ بیماری ہے واسطہ کہ آئی توکا تئی UTI وڑی انفیکشن، اے باز کامن ایں۔ اے جنی آدم کہ روڈانی سرا، ہائی ویز آنی سرا سفر کنن۔ کہ انچیں ہرابیں واش روم کہ آنی آپ توکا جمع ایں، بلے مجبوری ءَ مردم استعمال کنگا ایں۔ ڈائریا وڑی بیماری مردم توکا پیدا کی، انفیکشنز آنی بیماری پیدا کی۔ چیا کہ اے جنی آدم ڈفرنٹ ایج گروپ والا، تو گندے کہ جنی آدم سفر کنگا، مزنینا بھی، بیمارینا بھی، لاپورینا بھی، کسانیں جنکاں بھی، چک ماتاں بھی۔ تو اے یک بلائیں، تو گوشے ولنریبل پاپولیشن ءِ سرا گپ ایں، اے کانسٹیٹیوشنل پٹیشن۔ اے کلی یک گروپ، یک سینیٹیشن ءِ سرا گپ نہ۔ تو ما کوشش کنگا ایں کہ ہمے مئے کنسرننگ چیز انت، ہما کہ مئے فوکس ایں، ہمائی سرا ما گپ بکنیں کہ سینیٹیشن یک نیڈ ایں، آئی ءِ بوگ ءِ وجہ چہ اے مسئلہ دیما پیداک اَنت۔ خاص کر کے سیفٹی والا ایشو ما زیادہ فوکس کناں، چیا کہ اے انچیں دورے کہ ہر کس ءَ را موبائل گون ایں۔ یکے تو واش روم ءَ استعمال کنگے کہ اودا دروازگے نے، اگر دیوارے است، دیوار نیم پرشتا، نیم استیں، چت، تو گوشے کہ نیست، کسانی نا۔ تو اے بازیں اے وڑیں تو گوشے کہ بنیادی و ضرورتی کہ چیزے گوما اے وڑیں ایشوز بھی باز دیما آرگا ایں و مینٹل ہیلتھ بھی ایشو باز ادا پیدا کی کہ وہدے کہ تو سفر کنگا ئے تو یک کانسٹنٹ انزائٹی، فیئر، شیم، اے وڑیں چیز تئی ذہنا، تئی گوما بوگا روگا تو سفر کنگا ئے، انزائٹی بوگا ایں کہ من واش روم طلب مہ بی، من واش روم جاگہ استعمال کنگ مہ بی، یا من اے وڑیں بایولوجیکل ضرورتی چیزے مہ بی۔ تو اے چیزاں گوں اور تئی مینٹل ہیلتھ بھی کمپرومائز بوگا ایں۔ تو اے یک بلائیں سیگمنٹ ایں، ایشی سرا کدی کسا چمشانکی نہ داتا، کدی ایشی را پرائیورٹی نہ داتا، توجہ نہ داتا۔ تو اے مئے کوشش ایں کہ ما ایشی سرا مردم ءِ توجہ ءَ بیاریں کہ مطلب، اے یک باز سینسیٹیو ایشو ایں چوناہا، چون چوش کہ شما دیما آرتا سکا باز، مطلب، اے نہ تھنا سینسیٹیو بلکہ باز ارزشت داری، امپورٹنٹ ایں نا۔ کہ ایشی پشتاں چو پشدر تو گوشت کہ یکے ہم نفسیاتی حوالہ اے مسئلہ، یکے ہم ضرورت نیڈ ایں، آ جدا ایں، یکے جنین نیچر ایں، اور سیمی پشت ہما حوالہ کہ صفائی نہ بوگا چی مختلف بیماریاں کہ آ کایاں زاگا چہ ماسا ٹرانسفر بنت تو اے حوالے ءَ۔ بلے انچوش کہ تو دگہ گپے جے کہ یک سیاسی ایشو اے، یک سوشل ایشو اے، گڑا آیا تنیگی سی تک سول سوسائٹی اے یا کہ سیاسی اسٹیک ہولڈر آں اے حوالے ءِ سرا آیانی چے کردار ادا کرتا آیاں؟ سول سوسائٹی بلوچستان ءِ تہا تنیگا، ساریا بلکہ، بلے انو ما آئی ءَ چو ہولڈ نہ گندگ ءَ ایں۔ ہمے وڑ کہ تئی پولیٹیکل چیز برز جال بوگ ءَ، تو ما گندگ ءَ ایں کہ سول سوسائٹی باز اکا ظاہر نہیں، may be compromise. Just what's app گروپانی تہا خیال ورچوئل ہاں۔ اسی طرح سول سوسائٹی ظاہر نہیں، باید ایکٹیو بہ بی، باید دیما بیتیں وڑی ایشوزانی سرا۔ اور پولیٹیکل ایشیا ما ایشیا چیا پولیٹیکل گوشاں کہ ما انوگیں حکومت ءَ اشکا ذمہ دار نہ گوشاں۔ ہمے کہ گوستگیں حکومت ات، انوگیں مسئلہ نہ، ما کسانی ءَ چہ سفر کتا، ما گوشت زاناں انچو مہلوک سفر کنت۔ پسنی ءَ چہ کدی ما کراچی اتکیں، کراچی تربت ءَ، اے ہمے وڑ بوتگاں۔ نوں ہما ایشی کہ چار دیوالی پر کتا، دروازہ ءِ پر کنگا بیال بوتگاں۔ تو ساری تو ای بھی نہ بوتگا۔ بلے ما چاریں کہ ہمیکا تی پولیٹیکل، تو گوشے کہ مردم بوتگاں کہ حکومت ءَ بوتگاں، مئے وتی مکران ءَ بوتگاں یا دگہ نیمگے بوتگاں، آیانی کدی ترجیح ای نہ بوتا کہ آ ادا جینڈر سینسیٹیو یا تو گوشے کہ استیں فیمیلز آناں انکریج کنگ کہ آ ڈنا در بیایاں، سفر بکناں یا کاریا برواں، چے کہ ما و کار ءِ واسطہ سفر کنیں، ساری وانگ ءِ واسطہ، نوں کار ءِ واسطہ سفر کنیں۔ تو اے یک بلائیں ڈسکریجمنٹ ہے جنی آدمانی واسطہ کہ سیف نہ ایں، اے وڑی مجبوریاں، ترس ایں، تو ترا واش روم ءَ دست نہ کپی، تئی نیڈ بی، اے وڑ نہیں کہ بازیں برا ما بایولوجیکل کہ ضرورت ہے، آئی ءَ را ما کلی یک جنی آدم ءِ کلی ہما ضرورت ءِ چیز ءَ چاریں، اے نہ یک تئی فزیکل چیزے، تئی نفسیاتی چیزے۔ تو اے سجے چیز یک جنی آدمی فیس کنگ ءَ وہدے کہ آ سفر کنگ ءَ۔ آئی سرا بوت کن کہ بازیں مردم آئی سرا ماگا زیادہ گپ بکناں، اوفینڈ بیت کہ اے وڑیں گپ ایں، بٹ اے حقیقت ایں، اے نیچر ایں، اے بایولوجی ایں، اے ایگزسٹ کنت۔ تو اے سجی چیز یک جنی آدم وہدے کہ سفر کن وتی سرا یہ داشتگ ءَ داتنا کہ لوگ ءَ سر بہ بیت۔ تو اے سجی چیز انٹر کنیکٹڈ ایں، اے سجی چیز انٹر کنیکٹڈ ایں۔ ما ہمے وجہ چہ ایشی ءَ گوشاں کہ اے یک ڈسکریمنیٹری، یک فرق، یک تفریق داری، یک کلاس و یک بلائیں پاپولیشن ءِ واسطہ کہ آ تی ڈیولپمنٹ، تی پالیسی، تی انکلوژن، تی امپاورمنٹ، تو ہر چیز آئی ءِ نام بدے، آئی ءِ توکا چہ گار و انگا تک آ کنسیڈر کنگ نہ بوگ انت۔ بلے ای بھی ہستیں کہ ایشی بازیں پالیسی بھی اتکا دیما، چونکہ تی ای 2021 ءَ چہ 24 یک پالیسی اتکگا، جینڈر ایکوالٹی اور وومن امپاورمنٹ۔ اے وڑی پالیسی باز کیت آن ٹیبل، چونا ڈسکشن ہے، اس گپ بیتی تو پالیسی کائیں۔ ادا گیپ کیت کہ آ پالیسیز آنی کہ انفورسمنٹ آف پروویژن ہے، اودا بلائیں مسئلہ ہیں کہ ریسورس آنی مسئلہ ہیں، ایڈمنسٹریٹو ایشوز انت، ایکسس ایشوز انت۔ تو ما اے کامن اور بیسک چیزانا بلائیں راکٹ سائنس جوڑ کتگ، بلے اے آ وڑ نیا کہ ہمے وڑ ما گوشیں کہ بوت نہ کناں۔ اے وڑ بوت کن کہ جاگے چار پسیل جوڑ کنگ، اے جیڑہ یا اکتری بلائیں راکٹ سائنس ہی نہیں۔ شو یک گورنمنٹ نو مردمی کرتے کن بلوچستان ءِ تہا ایشی۔ بلے ما تئی گپ ءَ چاری، من جند ءَ اکثر سفر کرتا، ما مطلب 10 وانگ بوتوں گڑا کوئٹہ، 10 چہ بعد کوئٹہ بوتوں گڑا ہر روچ یعنی برو چھٹیاں برو بیا، پدا رئے ہوٹلانی ورگ، ہوٹلانی ورگ ایشی کہ چہ کوہنیں گوشتاں بارے کدی نا، آ تو دیش، آیانی وجہ چہ یکدم مطلب تئی معدہ ءِ تہا گڑبڑ بیتیں۔ لہتے ٹائم بوتا کہ اگاں یکے بسارا داشتا کہ منا مطلب ضرورت محسوس بوگا، من چاری درہا ایر اتکگاں مردینانی ما گپاں، جنینانی نہ۔ یعنی ہما مردین درستانی ضرورت بوگا بوتا، بلے آیاں میار کرتا، بسارا اوشتارینگ واسطہ، گوشگ واسطہ، واش روم یوز کنگ واسطہ۔ گڑا یکے کہ داشتا، گڑا یکے آ گوشتا، یکے آ گوشتا، ایشی مطلب ایشی کہ درہا ہمے ضرورت بوتا، جنین کجا گوشت کرت کنت؟ یکے واش روم بسا بدار، یکے یکا سفر کنگا، ہر مردین گون نی، یا کہ ہوٹل ءَ روتیں، جاگہ نزانتیں، یا کہ نفسیاتی حوالے باز ٹارچر بیت تو بازیں مسئلہ ہاں۔ بلے گڑا شما ہمے عدالتی حوالے کہ شما ہمے کیس کہ شما دائر کرتا، جمع کرتا، گڑا عدالتی حوالے شی چنچو پیش رفت بوتا اور شما تنی کسی تک چنچو پیشی بوتا؟ مئے تنیگا دو پیشی بوتا۔ او مئے دوئیں پیشی ءَ رسپانس باز جوان اتکا۔ اے کیس استیں چیف جسٹس ءِ دیما لگتگا۔ او آئینی، مئے مقصد ہمیشہ کہ پوری ہر ادارہ بہ بیت، یا تی سرکاری بہ بیت، یا تی کورٹ روم بہ بیت، یا اتھارٹی، ایشانی کرا پاور است۔ مئے مقصد ہمیشہ کہ اے وڑی ایشو کہ ما دیما کاریں تو ما آئرا سینسٹائز کنگا ایں کہ اے مسئلہ ایگزسٹ کنا، اے جیڑہ ایگزسٹ کنا، او ما اے ادا نندوکی جنی آدمی ما کار کنگا ایں، دگہ جنی آدمی کہ ادا اتک نہ کن، کیا کہ اے ہوں یک چیلنج ہے، کورٹانی تہا روگ، اے پروسیسانی تہا فیس کنگ، کہ اودا تو 100 مردین توکا جنی آدم یکے یا دو گندے، تو اے وڑی ایشو کہ وہدے تو کورٹ روم تہا ریز کنے، تو اے ہوں یک بلائیں، من گوشاں کہ یک جہدے، او یک بلائیں کانٹریبیوشن ہے سینسٹائز کنگ ءَ وتی سوسائٹی ءَ وتی ادارہ ءِ تہا۔ تو مئے ریسپانس باز جوان اتکا۔ او مئے 18 تاریخ ءَ کہ استیں دگہ یک پیشی، آئی ءِ تہا مئے ریسپونڈنٹ کہ گورنمنٹ ادارہ اشانی ما ایکسپیکٹ کنیں کہ جوانیں پازیٹیو ریپلائی اور ریسپانس کیت۔ تو دو پیشی بوتا، سیمی مئے 18 تاریخ ایں اور مئے جوانی بوتگاں سجی پیشی، مئے استیں سی پی رجسٹر کنگ بوتا، مئے سی پی اشکنگ بوتا اور چیف جسٹس آئی کہ مئے ریسپونڈنٹ آ اشانا ہوں استیں 18 تاریخ تک اشانی ریپلائی استیں ایکسپیکٹ کنگ ءَ۔ چونکہ شما ہمے کہ پٹیشن کہ دائر کرتا کانسٹیٹیوشنی کہ قانونی شما گوشگ ءَ، گڑا پیسر تو گوشت کہ بنیادی حقوق لگتمال بوگ ءَ ایں، گڑا شما چی مینشن کرتا کہ ادا کجام بنیادی حقوق لگتمال بوگ ءَ ایں؟ بالکل، ما ایشی سرا وتی یک یہ کنگ لوٹگا تھا کہ مئے بازیں کہ آئین ءِ بنیادی آرٹیکلز آں، آئینی وائلیشن بوگ ءَ ایں، چونکہ تی آرٹیکل نمبر 9 ایں، چونکہ تی آرٹیکل نمبر 8 ایں کہ آ فنڈامنٹل رائٹ ءِ گپا کاں، آئی ءِ وائلیشن بوگ ءَ ایں۔ آرٹیکل تی 9 ایں کہ آ رائٹ ٹو لائف ڈگنیٹی ءِ ہبرا کاں، آ کمپرومائز بوگ ءَ ایں۔ تی آرٹیکل 25 ایں کہ آ استیں ایکویلٹی ءِ سرا گپ کنت، آ کمپرومائز بوگ ءَ ایں۔ ادا بلائیں پاپولیشن ءِ، بلائیں گروپ ءِ، آ کمپرومائز بوگ ءَ ایں، آئی گوما فرق کنگ بوگ ءَ ایں۔ ڈسکریمنیٹری امپیکٹ آئی سرا پیداک ایں۔ تو آرٹیکل 25 ءِ یک بلائیں وائلیشن تی آئین ءِ تہا۔ دگہ تی آرٹیکل 35 ءِ وائلیشن ایں، آرٹیکل 37 ایف ءِ وائلیشن ایں، آرٹیکل 38 اے ءِ وائلیشن ایں کہ آ تی فیملی پروٹیکشن ءِ سرا گپ کنت، تی ویل بینگ ءِ سرا گپ کنت، تی فریڈم آف موومنٹ ءِ سرا گپ بیت، تو گوشے کہ تی نیسیسٹی، تی نیڈز ءِ سرا گپ کنت، آئینی دیگ۔ تو اوور آل اے کہ چیزاں شین تو کما یک سینٹنس ہر وقت استعمال کنیں کہ ما لوٹیں کہ جو ہائیجین، ڈگنیٹی جنی آدم ءِ، آ دیگ بوت، آ تی کانسٹیٹیوشن توکا دیگ بوتا، آ ہمے قانونی حق ایں۔ اور آ بایدیں کہ بغیر گوشگا دیگ بوت، بلے آ دیگ نہ بوگ ایں، گڑا ما مجبوری ما بلوچستان ہائی کورٹ ءَ شتگیں کہ بایدیں اے چیزانی سرا بھی کار بوگ بوت۔ ایشی چہ ابید، شہ عدالت ءَ چہ ابید شما ہما ہمگرنچیں ادارہ کہ ہستن کہ فرض کن سی پیک یا کہ بلوچستان ءِ تہ بازیں پولیٹیکل پارٹیاں یا کہ ادارہاں، آیاں گوں شما گپ کرتا اور دومی ایش کہ شما چے مطلب اصلاحات یا شری آرگ ءِ صلاح آیاں دئی؟ ما ایڈوانسنگ ءِ گپ ءَ ایں۔ ما اوور آل، تھوڑی، اچھا، ما کدی اے چیزاں نہ گوشیں کہ چیا کہ ما ساری اے چیز منشن کو، پولیٹیکل مسئلہ ہے تو پولیٹیکل مردم ایشیا حل کت کنتی، ہما مردم کہ انو اسمبلی ءَ نشتہ، ہما مردم آئی ءِ کرا چوشی اتھارٹی ہستی کہ آئی ءِ گپ گوشدارگ بیتی، آئی ءَ را، آئی ءِ ریکمنڈیشن دیما کنگ بنتی، اش کنگ بنتی۔ تو ما لوٹیں کہ ہما ایگزسٹنگ پولیٹیکل پارٹیاں انٹرسٹڈ آں، آ ضروری ایشو ہستی چست کناں۔ و ما ہوں رابطہ کتا، بازیں جنی آدم، پارلیمنٹیرین وومنز ہستن کہ ہمیں ما اشانی گوما بھی رابطہ کتا اور آ ہم انٹرسٹڈ آں، آ ہم شی سرا کار کنگ لوٹاں، گپ کنگ لوٹاں۔ تو مخلوق تو باز، ریسپانس بھی باز جوانے پیداکیں۔ پولیٹیکل پارٹیز بہ باں، تی باقی آرگنائزیشن بہ باں، ہما ریسرچرز بہ باں، جرنلسٹ بہ باں۔ تو چیا کہ سجنا ڈائریکٹ و انڈائریکٹ اشانی چیز فیس کتا۔ بس موقع اے بوتا کہ کسی ءَ چست کتا، نوں آ اشاں گوں کنیکٹ کنگا، اشی سرا گپ کنگ لوٹگا۔ تو ما لوٹیں کہ ہر جگہ پلیٹ فارم، ہرچ پلیٹ فارم بہ بی، آ ایشی سرا ضرور گپ۔ انی و بقول 2025 ءَ من نشتگاں، ڈیجیٹل دور ایں، گوشن کہ دنیا گلوبل ولیج جوڑ بوتا، تو ہر چیز ءِ آسراتی ہستاں، ہر چیز ءِ تہ ترقی ءِ گپ ایں۔ اور ہما پارٹی کہ قوم پرست پارٹی ایں فرض کن، یا کہ ہما پارٹی کہ سوشل سیکٹر ءَ کار کنگا ایں کہ ما اسپیچانی تہ وتی گوشن کہ ما روڈ آرتا، ما چے آرتا، ما کجام کجام فلاں فلاں ترقی کرتا ہے، کار کرتگا۔ گڑا ایک چونکہ اہمیں ایشو ہے کہ تننگسی تک 2025، اے بایدیں ہما دوران کہ 20 سال ساری، 30 سال ساری، 40 سال ساری ایش بوتے نا۔ بلے دومی نیمگ ءَ پدا اے چاراں جنین ءِ حوالہ کہ گپ کناں، بلے مردینانی جند ہما کہ پارٹیاں، کہ پولیٹیکل پارٹیاں، آ بھی سکا باز سینسیٹیو ایں جنین ءِ حوالے ءَ کہ عزت ءِ حوالے ءَ، اے وڑیں مسئلہ ءِ سرا، خاص کر واش روم ءَ گا یا گڑا تننگسی تک کسا اے گپے نہ کہ نہ پارلیمنٹ ءِ تہ سوچتا، نہ کہ وتی پروجیکٹ ءِ تہ گوں آرتا گوں۔ ایشی سبب چی بوت کرت کناں؟ تو آ بہتر زاناں کہ ہما کن۔ من آئینی چیز سرا پوائنٹ آف ویو دات نہ کناں۔ ما ہمے چیزا گوشاں کہ بوت کن پریارٹی نہ، ما ہر وقت بلائیں چیز چاریں، ہما چیز شور زیادہ بہ بی، ہما چیز زیادہ گندگ بہ بی، ہما چیز چمک کی بہ بی، مطلب برزے چیزا چاریں، جلے گار۔ تو مئے پریارٹی جلے ڈیولپمنٹ یا ہیومن ڈیولپمنٹ یا تی فنڈامنٹل رائٹس، اے نیا۔ ڈیولپمنٹ شو بنیاد چہ شروع بی نا، تو مئے کرا ہر چیز برزا چہ شروع بی۔ ہمے وجہ چہ استے روڈ جوڑ باں پدا اینا پروشاں پدا، یا کہ جلا ایک چیزے مسنگ ہے۔ تو اے بوت کت کن، منی پوائنٹ آف ویو، پرسنلی کسے سرا چی نہیں، بٹ منا انچو لگی کہ پریارٹی بوت کن میں نہیں، نہ بوتا۔ انگا تک بوت کت کن کہ شتا یک بلائیں جوانی انٹیگریشن ات کت کن، اگا میں کنسرننگ ڈپارٹمنٹس آنی نیمگا چی ایڈووکیسی بلائیں یک رولے کہ مئے کرا ہما بساں، بس خاصیں ہوٹل یا داراں۔ ہما ہوٹل ءَ داراں کہ پدا آ ہوٹل ءَ یکیں ٹائم ءَ شش بس ءَ داشتہ، ہر بس ءَ را 40 مردم ءَ چہ گیش مردم۔ یک خاصیں ہوٹلے ءَ داری کہ آ بس والے وتی، آ ہوٹل والے گما یک سیٹلمنٹ ہستیں۔ پیسنجر دے، مسافر دے۔ تو ہما کہ کسانیں گاڑیاں روگاں، آ بھی ہما اودا داراں کہ ہمودا رش ایں۔ ایشی ما مثال دیاں کہ خضدار ءِ ہوٹل ءِ، چمروک ہوٹل۔ ادا سک باز رش ترا رسید، بلائیں یک نمبری امروچ حسابا مسافر رواں۔ نو ادے کہ ہمیں جنی آدمانی سیکشن واش روم ءِ، آ انچو اوور یوزڈ ایں کہ آ استعمال بوت کت نہ کن، بلے اے جنی آدم مجبور آں اودا رواں استعمال کت کناں۔ تو ادا یک بلائیں سیگمنٹ مسنگ ایڈووکیسی ءِ۔ او کہ مطلب اے ضرورت ءَ را ہما وڑ چارگ بہ بیت۔ ما ہر چیز ءَ را وتی فائدہ و نقصان حساب ءَ چاریں۔ ضرورت و وتی مسافرانی کمفرٹ و باقی چیز میں سجی چیز کمپرومائز ءَ۔ تو اے وڑی چیز بھی تو گندگ کائے کہ مئے کرا ایڈووکیسی بلائیں گیپ استے کہ مردمانی چیزے اویئرنس نیست کہ یک ضرورت ای نیڈ ایشی را ہما وڑ دئیگ بہ بیت کہ ما یک مسافرے سفر ءَ ایں۔ بازیں وڑیں چیز کیت کہ روڈ بند ایں، دگہ چیزے کیت، قدرتی چیزے بھی بوت کت کن۔ تو ہما حساب ءَ ما اے چیزاں نہ چاریں۔ مزنیں لیول بہ بی یا جلیں لیول بہ بی، کہ ٹریٹ یک وڑ بوگ ءَ، یک وڑ ایشرا چارگ ءَ۔ تو اے ہوں یک بلائیں جیڑہ ای کہ مئے کرا ایڈووکیسی یک بلائیں چیلنج ای۔ اے بانک چونائی ءَ سک اہمیں ایشو ءِ، یک جوانیں، مطلب کہ شمئے گامگیج ءَ زرتہ اور پدا خاص کر قانونی حوالے ءَ عدالت ءَ برتہ کہ ہم آئینی درخواست جمع کرتہ اور باقاعدہ کانسٹیٹیوشن ءِ حوالہ دیگ ءَ کہ اے بنیاد شما انسانی حقوقانی بنیادی وائلیشن کنگ ءَ۔ بلے وہ خیر نوں شما فیل کرتہ، مارتہ، ہمے کار ءَ دیما آورتہ، بلے ما اے وہ روڈانی سریگاں، دگانی سریگاں، ترا یقین کن سول اسپتال کوئٹہ ءَ ما شتگاں، اود بیماریں، اود بھی واش روم انچوشیں کہ یوز کنگ ءِ قابل نہ آں۔ مردے مطلب آنا ہچ مطلب ہما ایش کہ پریارٹی نہ داتگاں، صفائی ءِ جند نیستاں، انچوشیں کہ تو پادا ایر کرت نہ کنے۔ اور دومی گڈسر گپ جست ایش کہ شما اے کیس ءِ دیمتر گڑا لائحہ عمل چی بیتیں اور عام مردم، لس مہلوک وتی کردا چے وڑا ادا کرت کن اے حوالے ءَ؟ اولی گپ تو ہمیش کہ کوئٹہ بھی ہمیں معاملات آں۔ کوئٹہ من ترا ورک اسپیس بھی ایگزامپل دے رہے ہیں۔ ادا وہدے کہ جنی آدمے ہائر بیتیں، آئی چی رند ہما ڈپارٹمنٹ و ہما آفس والا نا خیال کیت کہ نوں مئے ٹیم ءِ تہا جنی آدمے اتکہ، ایشرا واش رومی درکار ایں۔ آئی چی ساری آ تی بلڈنگ ءِ تہا، آ تی انفراسٹرکچر ءِ تہا آ چیز نیست آں۔ رندا ادا ادا کناں، یک مردمے را دگہ جاگہ شفٹ کناں، وتی وڑا آ چیزا ایڈجسٹ کناں۔ تو اسٹل مئے آ چیز کنسیڈر ما نہ کتا کہ بوت کن کہ جنی آدمی کہ آئی را وتی پرائیویسی، بیکاز اے پرائیویٹ چیزے، فیسلٹی واش روم اے باز سینیٹیشن تی پرائیویٹ چیزے۔ تو اگاں آ تی پرائیویٹ نہیں، آ تی نیستیں، گڑا تی اوور آل، تو گوشے تی ایگزسٹنس و اے باقی چیز استیں، سکیٹرڈ باں، آئینی سرا یک بلائیں چیلنج کیت۔ اور دومی ایشیں کہ ما لوٹیں کہ ایشی ما چاریں کہ چی ریسپونڈ کیتیں، چی ریپلائی کیتیں مئے ریسپونڈنٹس آنی نیمگا چی۔ دیما مئے کوشش ہمے بیتیں کہ ما کمیونٹی لیول ءَ ہما جاگہ کہ ہوٹل استاں، ما اودا یک ایڈووکیسی وڑا یا تو گوشے کہ وتی حساب ءَ کہ ما عمل کت کنیں، ہما وڑا ایشی سرا کار کت بکنیں۔ اوور آل بلوچستان ءِ تہا کہ پشتون بیلٹ بہ بی، لورالائی ءَ چہ نیما بھی برو ترا اے وڑیں چیز نہ، تو ہر جگہ بلوچستان ءَ برو ترا نیست، ہاں۔ تو اے کل بلوچستان ءِ مسئلہ اے، کل کہ ہمے مخلوق ءَ کہ نشتگاں، اے سجنانی مسئلہ اے۔ تو ہما حساب ءَ ما لوٹیں کہ ما اے مسئلہ ءَ ود کمیونٹی، ہما مردم اودا نشتگ آیانی گوما حل بکنیں، ہمایانی کہ ہوٹل ءَ، ہما کہ مسیتانی برائیں یک اہمیں رولے کیت ایڈووکیسی ءِ تہا، کہ بایدیں کہ اے چیز اے توکا کمیونٹی تہا انٹیگریٹ بیت، تو ما آیانی گوما کمک کت کنیں۔ تو اے بلائیں یک جرنی اے، اے انو مئے کوشش ءَ کہ ایشی ءَ ما استیں دیما بیاریں ایشو ءَ۔ اے یک تو دیم چو جلدی تو گوشے کہ حل نہ بیت، ایشی ءَ باز ٹیم لوٹی، ایشی ءَ باز کار لوٹی، او ایشی ءَ ما ایکسپیکٹ کنیں کہ ہمے کہ ڈپارٹمنٹ آنی کہ ریسورس ہستیں، آ جوانیں وڑی ءَ ایشی ہستیں دیما براں اور مارا یک پروگریس رپورٹ ہی ہوں دیاں کہ آ ایشی سرا کار بوگ ءَ۔ اگاں استاں ما یا گیشتر کنیں، چیا کہ ما ڈیمانڈ نہ کنگ ءَ لگژری چیزانی سینیٹیشن۔ ما گوشیں بس چار دیوار والا یک واش روم بہ بیت، بتی بہ بیت، یک تو گوشے کہ استیں دروازگے بہ بی، آپے بہ بی۔ ایشی ءَ چہ چدا دیم ما نہ لوٹگ ءَ کہ ما ایکسپینسو اور دگہ چیزے ما ڈیمانڈ کنگ ءَ۔ تو یہ باز بیسک چیزے ڈیمانڈ کنگ ءَ۔ تو ما امید داریں کہ ایشی سرا جوانیں ریسپانس کیت او ایشی سرا کار بی۔ ہر کس کہ کتے کاں آتی نان پروفٹ آرگنائزیشن بہ باں، آتی انٹرنیشنل آرگنائزیشن بہ باں، آتی صوبہ ءِ استیں کہ ادارے آں جنی آدمانی سرا کار کنگ ءَ، سینیٹیشن ءِ سرا کار کنگ ءَ، چونکہ اے کہ واش والا کار کنگ ءَ بوتگاں۔ تو بایدیں اے دیمترا ہوں کار بکناں اور اے نیڈ ءَ، اے نیسیسٹی ءَ بلوچستان ءِ جنی آدم ءَ را بہ دیاں۔ جی، منتوار انت۔ چون ایش ریاست ءِ کار انت، انچو کہ ادا امریکہ یک ریاستے، ادا اگاں یک تئی یک دکانے کہ تو چیز بہا کنگ ءَ، مطلب یک سینٹرے، گفٹ سینٹرے، کہ کجام وڑ دکانے، اگاں آئی تہا پبلک اسپیس مبی، پبلک واش روم مبی، پدا ادا جنینانی جدا ادا بی کہ امریکہ تہا کہ جنین و مردین ہچ فرق نہیں، بلے ادا واش روم جنینانی جدا ہیں، مردینانی جدا ہیں، ہائی وے سر ہر جاگہ اگاں مبی، گڑا عام مردمے ہما ہوٹل والا را یا کہ ہما دکاندار را یا کہ ہما شاپ والا را سو جرمانہ کرت کن۔ نوں پمیشکہ ملکاں ترقی کرتگ کہ شہ بنیاد شروع اش کرتا نا، اے چیزانی سر چہ منتوار آں، تئی لک لک منت اور میں شما جوانیں کارے کنگ ءَ، اگاں دگہ چشیں گپ پش کپتا چیزے تو گوشت کرت کنے۔ من ادا من یوسف گوٹھ ہر جاگہ مینشن کناں کہ بلائیں بس ٹرمینل اے۔ ادا یک بلائیں نمبرے پوریں بلوچستان ءَ چہ مسافر رواں، اودا ویٹ کناں، اودا چونا بازیں چو جنی آدم و فیملی بھی استاں کہ اودا کراچی ءَ توکا یعنی سیاد و وارثے نیستیں، نہ اشانی کرا چوشیں پیسہ است کہ ہوٹلے ءَ داراں۔ تو آ چون کناں کہ آ یوسف گوٹھ ہمودا داراں، بس آ چہ ایر کایاں رواں ڈاکٹر ءَ پیش داراں، ڈاکٹر ءَ نا 3 روچ دیاں، 4 روچ دیاں، 5 روچ دیاں۔ ہمودا یوسف گوٹھ بس ٹرمینل ہمودا انتظار کنگا، وتی چکاں گوں، وتی فیملی آں گوں۔ تو آودے اگر کسے نہ شتا تو آودے ریسٹ روم ءَ الم برو بچاری جنی آدمانی حالت ءَ کہ اے ہیومیلی ایشن اے انسان ءِ سرا اے، مطلب ہیومن، تو گوشے کہ نا ڈائریکٹ ہیومیلی ایشن اے کہ جنی آدم ادا کپتا یا اودا کپتا، واش روم ءِ نام ءَ ترا، تو گوشے بلوچی ءَ پتر دست کپتگ، تو کچرا جمع ایں۔ انچو کہ نمبر زیادہ کہ جنی آدم وارنا گدامانی توکا انتظار ءَ نشتگاں۔ تو اے اوورآل تو گندے کہ ہیومیلی ایشن اے پہ جنی آدم ءَ کہ اودا، خاص کر کہ انچی جگہ بلوچستان اے کہ اودا ما جنی آدم ءَ را عزت و غیرت و باقی کلی چیزاں گوں ایسوسیٹ کتا، بلے اودا ما گندے کہ جنی آدم کمفرٹ، جنی آدم ءِ وجود، جنی آدم ءِ جند ہیومیلی ایشن فیس کنگ ءَ۔ تو اے ہوں یک بلائیں چیزے کہ کسے یوسف گوٹھ ءَ شتا انتظار کتا تو پیسنجران و جنی آدمان دیستا، اگر نہ دیستا تو الم برو بچاری۔ او بایدیں کہ اے چیز بھی کنسیڈر کنگ بہ بیت کہ اودا بلوچستان ءِ مسافر روگا انتظار کنگا، آیانا کم و باز فیسلیٹیٹ کنگ ضروری ایں۔ انوگیں دور یا گوستگیں دور بہ بیت، اے باز ضروری چیزاں، بنیادی چیز دئیگ المی۔ جی، منت واراں بانک شما، لک لک منت کہ شما شریں جوانیں ٹاپکے زرتا کہ کار کنگ ءَ اردو میں پدا تو مرچی گدان ءَ اتکے مئے عام مردمان سرپدی داتن، بگندے مئے مخلوقاتانی توجہ و خیال یا کہ ما کہ ہمانی کہ دسترسیں مردم، با اختیاریں مردم، واکداریں مردم یا ما ڈپارٹمنٹ ءَ آئی بارے توجہ دیاں، بلے شما لک لک منت۔